الحمد لله رب العالمين الحمد لله الذي رفع درجات العلماء العالمين وحثه على التعليم والتفقه في الدين وجاء على طلب العلم فريضة على كل مسلم ومسلمة الحمد لله الذي أنزل بالبينات أحمد فهدي به وسدد والصلاة والسلام على محمد وعلى آله وصحبه وكل من تعبد فأهلا وسهلا ومرحبا بكم حضرات السادة طبتم وطاب ممشاكم وتبوأتم جميعا من الجنة منزلا وأسأل الله سبحانه وتعالى الذي جمعني وإياكم في دار كرامته أن يجمعنا في جنته إنه ولي ذلك والقادر عليه أحبتي في الله السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله يقول الحق جل جلاله بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يخشى الله من عباده العلماء آمنا بالله صدق الله العظيم وتكوف والسلام وذلك ومتوم محمد صلى الله عليه وسلم رجيه له سكون سوك وحرم لده جتك فدين داه من ولميم له يرجع عزيم سبحانه وتعالى رجيه له حرم شيء لشخين شين إقاوة غير تمانية من عزيم يزيد شيء من قوتي همدون يزيد شيء لشخين همد شين yazidisha uharimu wa mioyo ya watu sote nalo wanajina ikao kwa jeshi la wafudhuria watu mioyo ya hao na ya habri tangani hapa mmoja tu ya kwanza hizo ikao ndoze ya kuzanza mtume Muhammad sallallahu alaihi wasallam idarsi ikao ndo ndao ndio usiku wa leo ni mashaa ta rahman ngali ndao na darsi hapa udhuu ya bao fadhlu alilmi wal ulama فضل العلم والعلماء لو تكوفوا وهي علم نالوا ونوي كاولوا وبهري علم يولي سوى تكوفوا وليزي وحريما أو تكوفوا علم وحريما زي بركة زي علم وحريما أو تكوفوا هم ريكاولوا يتهاو يهونا لنا علم na nautu kufuwa hea hodana na ilmu ya ito wao gewa nuwao ila azimu wa keje awo jemu sunumi azimu subhanahu wa ta'ala watukuf uharimaya Qur'ani kamila ni azimu subhanahu wa ta'ala hausha shio harimwa zenubayka ono ya zambia mtume Muhammadu sallallahu alayhi wa sallam ya ukayadozi tamaniha kubu Uharimwe dunya ikawndo lianshiyo, ngalianshiyo harimwa uhayati mwiji. Ngalianshiyo harimwa matamani menji. Gabu anada mwikawo wa tamaniyo uhayati wa hawa utoka uhayati wa ina. Wa utajiri, razine matasi wasiri ya masihu, au omwezi kamilan kwa juhamba umahu, au uhayati wa dunya. Gabu anada muharimu ya dunia inu ikawo ze fikra za hao wa hutajiao sheo haina bahanika ono ajuka ya wadoju na ukawa njia haina bahanika ono ajuhi ima wajula ukafu lanitona haina bahanika ono wendao wadoju na ukawa bismillahi masha Allahu wa fulani mguka japaramia mtume sallallahu alayhi wa sallam ya ukaya ya muhammadi tamani ukamu ya unike utajia Mbuka ya paromambi ya mtume Muhammad uka ya Muhammad tamani uka ya mbu ya unike sheo. Na wanada mukadhali kwa islamu. Uharima kwa dunia inu. Na wanika wa tamaniyo ufaume haina mahanika ono alio atono wa mawadu wafaume. Ni ismu ya hawa itoka azizu mukarrama husonimu wanada muhenti kamil. Nitono ndo kafulani ni mfaume.
بل هتجوا توسيوها دبوا توسيوها نو هنا لنترتيب زكاوى صيدارة يوفوم نقول كده برمضان يمتم يا محمد قل تمنيه صلم فوم جل جلاله يهديك فوم أبدا كده برمضان بني عزيم سبحانه وتعالى عفوا شاء زين وبين زوزو تبيع ونادى مهم جوزي ولو كازو جيسا ونادى مهم جوزي ولو كازو نوغز خير ونادى مهم جوزي ولو كايزو نوغويكا بسم الله ما شاء الله واتتنجل زو حرميزو وإن من يعزم سبحانه وتعالى كتوزي ولو كازو زخير إلا بشيء واحد ikati pandongo nzima uyoche ikao yondongo ya baraka ikao yondongo ya khairi ikao yondongo ya utukufu ikao yondongo ya ukamru ya renge msomo thumma yatamaniho usonimwe emfaume rabu samawati wal ardi yambe rabbi zidni ilma yoni yomni azimbu ya wabiamtume sallallahu alayhi wa sallam ukeiri wa kulu rabbi zidni ilma علم يولم نعزم قيام يمتوم وكايري يا محمد علما زحوصني من فهوم رب العالمين ومديوك يوزي لش علم حوصني من ما نادم نعزم قو يملك علم وحرمو حياتي ودنيا ونو ومنعزم قو همازا لما ذلك مقو همازا هم تكوزا حوكايا يوم يقول نمزي نغيكاو زيتوكها وحرمي دنيا كاملا علم علم وإسلام إكرر وقالية أمة ونو وكتم ترومة محمد صلى الله عليه وسلم يا وصيلي يا بيه وحرمي قوم يهينو وأمة ونو وصوما دوهو أمة ونو حمد إنو منيك ونم زيجوا umma uzigamanyiha tartibu zinjime kwa ni mweze nungwe kango za zigamanyo umma unu hamado wakawa abudi ya masana wakawurenga masanamu waya panga hemi hono ya hao waya sujudia na hobo ukaini na abudu kayalat likai maza litukaribuna ila Allahi zulfa ariwala ni uwa tengelezo hamni ya zingu subhanahu wa ta'ala دليل قومه أمة كوجكنا علم أمة كوجكم تجاربه أمة يكوا وكا أميين كوجكم جو سوما زانزيها ولا كوجكم جوهانزيها فبعثه يعزم سبحانه وتعالى همها محمد صلى الله عليه وسلم ليخرجنا إلي جاريتو من الظلمات إلى النور يا ريتو وحرمزيتا زوجينغا نو كافير نو عبد يا مصنعه يا ريتي وحرمي نور الايمان والاسلام الله اكبر صلوا على رسول الله محمد عليه الصلاه والسلام بس ويا بي حبنا نتوم نتوم وبارك ما نمتوم ايكاو الى لكم دو هندو لم يعزمكو يا لها تو حرمي ارضينو بس ما يمبيها مقوها جاك هم بيش يا رسالة يا جامع بيوكيني ورقول يا محمد واني سوانا جبريل فسوسكوا هداني انتم يا كونا جبريل إكو لازمو هين من أم وليو وعبدا وصنامو ولو كذا ولو كذا إلي إكو لازمو مقو يا مي لازم وبيها آية يا مانا إلي عمو كيني لا انت عبدي ما صنامو لا نمجوك يا لا إله إلا الله محمد رسول الله توحيد يا كو لازم يبقني بها آية مانو ولكن الله سبحانه وتعالى أرسل ملك هم به ديكم تكفوا جبريل على سيدنا محمد وصل مبتوم صلى الله عليه وسلم فماذا قال جه باج وقت يا وصل هجام يا محمد كين اقرا صوما ما قال كذا وكذا لا اقرا يا محمد صوما
iyo dalili yako ujaiwanesa umma ukaini waislamu watukufu uharimwezo mungu yakawanazo tipia no harimwezo mungu anzao kazina uparo shidazi waswiliti mpaka mrugena ilmu iqra sum فقال الحبيب محمد ما انا بقارئ ضميتي جوسومه فقرا عليه جبريل اقرا باسم ربك الذي خلق خلق الانسان من علق اقرا وربك الاكرم الله اكبر قران اقرا اذا يا ويك وجيه تكير هذا اول انو ايه مادو او نو سوره مادو يا سيها وحرم القران كاملا اكو جي جيرو نيس انزيا يو كمر يا جويا فني عباده انزيا يو جو كمر يا جويا ابو جميع زمغو مريا جمغو هاي هاو كويلي وسين قال ام يا كينا مرنروبي وحرم ما تياه وحرم يا عقل ياه عليك بالعلم اي اقرا صوم الله اكبر العلم العلم وتكوف الاسلام اذا حوصني ممنو يكاو يا زمغو مجيزو خير كما قال الحبيب محمد صلى الله عليه وسلم من يرد الله به خيرا يفقهه في الدين امرو يا زمغو يا مجيزو خير امرو يا زمغو يا متكوزو حقو امرو يا زمغو يا يملكو درجه يا كير نحن نوصوني وحرمي ديني وحرمي السلام وحرمي شيو وحرمي محبة وحرمي مالي وحرمي الدنيا يفقهه في الدين أي يعلمه يفهمه يهم صلي شي ديني يهم نجزيزة يعلمه يتولي ليانو رون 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 وحرمي عقيني هاهي وحرمي شيفو بشاهي يتولي ليها كامليم ويونو سيكون جو عبدية ويعزمه سبحانه وتعالى Yondo saya kujweza lazimu mnyezi mungu hazitekeleza. Yondo saika o yoshi narambo kazi nkazi jalazimu mnyezi mungu subhanahu wa ta'ala hatawa haka hulimizu. Idhan ahbab al-habibi Muhammad. Wamtukufu wanzani wa mtume alayhi salatu wa salam. Indo ziya khayri ya lazimu huswa ni mahayna mnumtukufu ya inuge. ينزي يجوه علمه هوكا والله وكايا ونانميكا وكا عراقي وكوشنانا بعد يمتوم على ومحمد صلى الله عليه وسلم فمنهم من قال وحرموا وغاو نساو كيني هو كاتمو نسانينو وكبعد يمتوم صلى الله عليه وسلم يا فاريقي أبو بكر هرنجي إضامانا أبو بكر هجها فاريق عمر هرنجي إضامانا عمر هفاريق بس بعد هو رونين عثمان وعلي دولة إسلام إيروها مدينة ينزونه عراق نبه لما كو بيبي وسلموا كتبوا بس هو نادم وسلموا وحرموا نوس وكانت وكوشنانا ونسو كيني إبا قبو نبوزا كيني وحرموا الدنيا ينو حمد مريكا ومي عزمو حمريتي شمالي وتمتع حرموا بالي الله أكبر هم صحابي جليل وهم صحابة وتكوف ومتوم صلى الله عليه وسلم وكوشنا نحرمه محمد يزو لما ذلك نبيا كنوص حرمه وكان بوري بل نوص حرمه من الله عليه بنعمته العلم نعزم بحوانك علمه وشنا نحن منيك إبانا أمرم تكوف محمد مرياني فامالي إكاوم محمد جيزا خيري حفني يا تيسير وغوف وحرم زنغوزاتي بيا ها هو الكريم ونمتكوف ونمبانا ونكذا ونكذا فقيل الاخرين نوص وحرم بلا والله سناي امتكوف نمريكا ومن الله عليه بنعمه العلم امتكوف ومن يعزم يمنك نعمه يعلم ونمزيوى ونوكيل ونبورا وصل من يعزمه سبحانه وتعالى بس وكاه جيزا ونسوكيل لان المال حوكمل ويوتكوف ميراث فرعون وقارون وهامان ان ميراث يا قارون فرعون هامان سبحان الله فمن شغله امر من يرجع والدنيا هاه او حياتي وهاه يجي شغلي زي همته وفومه بس ابو بصوت بعيد لنا هنا دو لنا فرعون نعوذ بالله من شر الان امر ورجع الدنيا هاه نسلم وهاه يجي شغلي زي حريم وطن زماني بس ابو جو بعيد لنا هنا قارون صاحب المال لا اله الا الله
جمله ورينجا وحياتي وهاه نديني هاه يا دي شغلي شي حرمه هذا بني عزمكو نهذا علمه بس انكو جواب عايك لنا اينا سيدي سيدنا وحبيبنا محمد صلى الله عليه وسلم إمام الأنبياء والمرسلين معلم الأمة إنه رسولنا محمد صلوات ربي وسلامه عليه ومتومه يقول موجود بعيد لنا إلى متومه صلى الله عليه وسلم ونجوا ونسوكين فالعلم علم ميراث الأنبياء والمرسلين إن ميراثي يهمي تومه يمنع زمه سبحانه وتعالى نوّل الزوليك وجريث ما نقوى إلا علم ورث العلم ورث علم يا جنم تومة يا جنم تومة محمد صلى الله عليه وسلم إذن وذا علم نقوى لتقوف السلام حين من زمداسي رزين وكتكاو هريروها وحرم ويمالها ويهاتو حين قايو يكاون ورأيكوا حين يوكا قمر الشيوني نيش من يازم ويفوبولوا نيش يمتم محمد صلى الله عليه وسلم حيث حديث زهاه نهنا لنو تكوفو والله ملائكة وكاها لما بيهو يهو حصن ما حين مزم ناسي ريراريا نسيقر ونوها مقراريا وأرض ولكن ليس الأرض كريتوراريا أرض وإنما إمنوها تغيكون سيوجو ميم بيهو يهي ملائكة لماذا حبراروها رديره للنعيم الله أكبر إنك متكوف وزيدا أمو إنك مباركة زيدا إيزو إنك وخير زيدا إيو قولوها من قراري أرضي نبلغ ملائكة وليك أولو وحليم بيهو يا أتون قراري وفنك سيزو مينو الله أكبر عليه الصلاة والسلام تومي هل محادث يا ولسوكين من خرج لطلب العلم إن يا روها إلين يتهي هنا من علمه فهو في سبيل الله حتى يرجع امروغي وحرميت يمني عزم وتجور جي يمرو اكاها فوزياني الى الجنة بتوبه هم بموني ديركتي الله أكبر الله أكبر في سبيل الله بتوبه هم بموني ديركتي اكاها فوزياني اكاها رن أجل اكاها رغزو عناي اكاها حين بعدوغي جوه هنا يونتي بيا لأيقون دياني هولا ما شاء الله نيزم بوغي رضيناي وتقول في السلام الله أكبر ها هو العلم ها هو الدين إذن إكرر وقاليه حريمة أو سلام أو رقاليه نو حريمة قرآن ريتتويزم بو يا ربيه حريمة قرآن رقاليه متومة وانو واتكوف ورهانو وانا نموتي بيا دي متومة من عزمه سبحانه وتعالى يا وبيه حريمة أو الدنيا اللي وجه روكوه وريتيه حريمة نور الإيمان والإسلام basi watipia mungu haka uwene sautukufia wanyika mbengwe ni mwizo randino wakati kawa balili akli uwarende hawagru niyazi mungu hama ukeimbi na ritoreje uharima surati Yusuf ala nabiyina alhabibi alihi salatu wa salam nabiy Allah Yusuf mungu harami ukeimbi walamma balagha ashuddahu wakati nabiy Allah Yusuf ya balili akli ya law utoto ya wasili daraja mungu hambo kiri atainahu hikma wa ilma arimnika hikma aqil wa ilma ribirnika ilmu limadha iliya juwe namna ya joka wa habu jami azimu subhanahu wa ta'ala iliya juwe namna ya joka unuga enziya ni azimu ya joka ukaradhiniyo آتيناه حكما وعلما وكذلك نجزي المحسنين إجابنا يزو سونك وكيري وتكوف وزيوة وزره جيمة وزو تكوف نبركة وصني ممي عزم سبحانه وتعالى اللهم اجعلنا منهم اللهم اجعلنا منهم يا رب العالمين وتكوف وإسلام العلم رواصل نبي الله موسى الكريم الله أكبر مبهرد يوكيني ولما بلغ أشده وكتيك أنه يا وصيل يا بليغ نعزمك آتيناه حكما أشده واستوى وكت يا بليغ يا تولي اليارو آتيناه حكما وعلما مبهملك حكما هرني هملك علما الله أكبر فهذا هو القرآن رني الرجال رجل يمتكف نبي الله سليمان إكام نعزمك هم تكوزة إكام نعزمك حملك وتاجيم إكام نعزمك حملك حكمة إكام نعزمك هجعيلية وبيبو هجعيلي مجيني هجعيلي زي حيواني زونتي بيزيكا هنا هي أمرها هي
الله أكبر ومن يمنيك شانز وانتفية هاريدين وبوكيني ففهمناها سليمان وكلا آتينا حكمة وعلما الله أكبر ففهمنا سليمان إزوز وانتفية زيكا وبرهاني هايلي علم حلم وتكوف وانزين وقتون صلى الله عليه وسلم وتكوف الرجير مكوتها مريهنا العلم إزونا بيكاو زراها إزونا بيكاو حين مزاقين يهو نبيو إكاو ونزيوني مشعراء وونسو كيري تعلم العلم تهوصومي من المهدي رزين وكتي ولوم نيجانا إلى اللهدي حتو وكتي قون ودوتي لوهر ويقبول توكاو تتحلم لما ذلك إلي توكم تكوف الله أكبر إلي توكم تكوف قبل تهبل العلم يوكين فالعلم بعيد عن المرام بطاء اللزام لا يرى في المنام ولا يورث عن الآباء والأعمام وإنما هي شجرة لا تعرف إلا في القلب ولا تسقي إلا بماء الدرس يا طالب العلم امر من يتهيهن العلم امرته ياك تكوف امرته ياك مزيوا امرته ياك كريم امرته ياك مغني وانا ومجه وهلو هم يزم سبحانه وتعالى اي لازمك من يدي العلم بعيد عن المرام علم يهلنا من لمف نعم يهلنا من لمف بطاء اللزام علم اذا ما تعب ولا مشكه حزن ما شاء الله تعب بمزم يا لو مزيا صوت من دار وقدام الدرب وشو الله أكبر بطاق النزال إذا تعلم فنسأل الله سبحانه وتعالى يرزقنا علما نافعا من الرزق علم إن شاء الله إجور فاي إفايا ونهاتو إفايا أهل زهاتو إفي بيتي تولي إتولي جو وصل يعزم سبحانه وتعالى يروني شيء نور يهي علم إن شاء الله إلى الجنة الفردوس إن شاء الله يا رب العالمين هو الدين بطاق النزال لا يرى في المنام أوصل ممر النشي لطالب العلم علم مرك لا يسيهاج مراج وبدرس لعالم من العلماء ما شاء الله لا يرى في المنام يكيج الأمر حرم زروك أبدا ولا يورث عن الآباء والأعمام ولن يمرك لثنا بابا أو يمنى ننبابا أبدا وإنما هي شجرة شون أمريكا لا تعرف وكورث شي وما وهن إلا في القلب إكاتل حرمو مو لمال علم رفش واو يهت واو إتولي زواو لمياسم سبحانه وتعالى ولا تسقي نعلم يو كينو سيزوا ما جي إلا بما الدرس إكاتل الطالب إكاتلو بنشيوني إكاتلو حضورية وحرمي مجالس العلم حرمي ميكونت يكي نشيوني ورويت للاو إكاتي وشيانو ويرق حبابي ولمو نسيزو مري نومري نقوم بشيانو إن شاء الله تبارك وتعالى يدينا من مشوعر محمد يستهل يا طالب العلم يا وليو نشيون أمرته علم نفاجتهدي نجيتولي هم يعزب سبحانه وتعالى يا رمو كان مدنا هلين نمتقوفو نحن نتقوف نحينا نغوز خير زوت بيا بيا لازم تفرهم يا عيون ريونو وكتمتم موسى يا روها يا كهزا يا بغمرو يا دوبا الحضر يكاوي قصة يحرم صورة ايه الكهف يا ربي حينا وكتمتم موسى Gave me myself in a mini rende. What's that? Why are you going to be a gamis? Aye. That is okay. I'm happy. I'm going to be a little bit of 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 a little bit أبين يا ميسو وحرم ما يبرق زيان بناو إكاو نوزي سمارو بيكاو كتسو جوا يا بوكا بجولا وانا ناو إذا ما يبني ميزا نقول لنا ويكاو سيموني ساني سؤالا يبلو يا نام أبا اليزيد يوزي سيوا وحرم امتحان يا كوفا نلوا بصرة في العراق هبا ونبي يزي نقول لنا ويكاو زي جيريا وانو وراء وإيلي موسى نحضر إيلي
بس يا زي شلي يا حزام موكيندي إن شاء الله هم جونا جيك وحرموا امتحان يا القام لي هنداني إيه هنداني موكيندي دي يا هسفينا يا غيلي لو بنوا حسين دي ما أنا إلا كموا ثم أوصلي على الموا كتاك وشنبو قوهورا إذن إذا أخبار الثلاثة زي موسى الحبر بس هي حضر ميزم وانا بيار من القرآن كذلك وكيندي وكتي يا هنا لنمتم موسى حضر وهم نيكايري علم همنك علم همنك وتقوف همنك حكمة همنك وقوف هم جوزين زيا إلى دو ما نمتم موسى بكيري أنت سودونج وين وانونيسا وانسوميشا بابي زميزم سبحانه وتعالى يوسوميشا يونيكا لماذا ومتم شهونك يا إندي زيا خير لو صوما حصني موها صوماني ميزم سبحانه وتعالى العلم أحباب الحبيب محمد علمو ما بريموتو كفوا علمو لو كانت اللي يدور على قلبي نعزمه سبحانه وتعالى وحرم القرآن في سورة البقرة هربوه وصل ما ملائكة هرابي جكا ونادامو حرم الأرض يهتا وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة قالوا أتجعل فيها من يفسد فيها ويسفق الدماء ونحن نسبح بحمدك ونقدس لك قال إني أعلم ما لا تعلمون فالله يعلم سبحان الله فالله هو العليم هو دم جوز ودم زعيم ودم بو حين مزعيم اليوم يملكني عزيز سبحانه وتعالى فالعلم نعمة فالعلم خير فالعلم بركة وذلك فضل الله يؤتيه من يشاء هو يملكه يزعم بس ما بالموتك هو علم الإسلام نعزمها جانب آدم عليه الصلاة والسلام هميهات بس وقت هميهات هم ملائكة وكيد أنبئوني بأسماء هؤلاء إن كنتم صادقين نمون جوز إما دناه زلوزين زوتيك يا إكانا ممو كيلي إكانا ممو كيلي قد العلم ملائكة وجبون نعزم وموكين لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العلم الحكيم يا ربي كريتنا علم إكاتنا إما بواريك نغاري جون غاري كوبليوكا انت العليم الحكيم وينو مليم وينجو اكاو كمتيزا وتليا يا الله جبار السماوات والارض لا راد في حكمه ولا معقب لقضائه انما قوله لشيء اذا اراده ان يقول له كن فيكون عالم الله يا ادم انبئه جوا جوز يا ادم اذا كانوا لو جوز علمي كان نونيك إكام جوانيك ملائكة وقوزي زاوتي بيا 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 آدم عليه الصلاة والسلام حجيبو حتو علم يهاه يعني كيوان يعزفه سبحانه وتعالى حيبك ملائكة حصب يشي ملائكة هذا كذا وهذا كذا وهذا كذا الله أكبر وهم ميوة إملائكة وانت وهم ميوة الله أكبر إزيز لانه إنه يمسمنه جبار السماوات والأرض نعزم سبحانه وتعالى بس هو كتيات ميزي هبو نمتهاني نقوها حكومي كيكادو جين كديري حوابي ملائكة وتكوكيني أسجدوا لآدم الله أكبر أسجدوا لآدم نمم سجد آدم عليه الصلاة والسلام لماذا حوت كفيا هنا ننونا علمه هنا العلم وهم يعزمها كورجيكا دياكا هم لكادو كي ملائكة وتفيا ومسجدية علم وتكوف إسلام هل هناك إنك ونغوزا كي رهن علم حرام يعزم سبحانه وتعالى وحرم القرآن كين يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات يرفع الله الذين آمنوا منكم يعزم سبحانه وتعالى حتوكوزا وحرمون كونون إيمان وحرمون كونوا سجد يوم يعزمه وحرمون كونوا أن ينكيوا وحرمتا يوم يعزمه سبحانه وتعالى موها وتوكوزا شو حرمواه والذين أوتوا العلم درجات ولو كونوا من يعزمه يا ولك علم يا حرمك درجة إن جوك بسم الله ما شاء الله وتقوف درسها ملايين درس يا خير لماذا فضل العلم لو تقوف وصوم لو تقوف علم
يبو حرمي الدنيا كاملا كبات نقوز خير زاد اليعين. الله أكبر. هناك سؤال بعض يهوان زيون غوان سوكيني يعين متهم يصومي يو أفضل رهن جهاد. نعم الله أكبر. زوتي بيا ترتيب زوت تحول وشري ورا بو تقوف وعيب. اذا يا مولاي لو كاي كان رسول ياو حسن محيد بن نور حسن محيد امريكاو نغو هتاجيو يا كيم غوني مور وجو يعزمغو عليه جويها يا فنجتا هيدي الي صومي حمد ان امريكاو ام بدو كعرب هوني سوكيني يا طالب العلم بشر الورع جو شريو تقوف. الله أكبر. جب شيء وتكوف. وين من ينتهي علمه؟ وزوج اليا حينما له انتبية اللي ينتهي علمه بشر الولد. جب شيء وتكوف. وجب شيء خير. بيام من رابو ودنا رواني تكوف في كاو. وين جو حرمه أنا دام وجوزه تجوا لكن مبينك هو ينزاو. إكم هو دون زي خيرين. هو دون زو تكوف حمد الله. يا رب الوهود أن تكوف البركة وصل من يعزم سبحانه وتعالى. شاء بعد عيزه جنب النوم وترك الشبع. قال ثم بردك هل نروك برتنس وعقوه لا وجنب النوم وترك الشبع. قال ثم بردك هل نروك مريار يترك نوم وزوت صوران ثم بردك لم يروح أقوه أقوه لو أبد زكارة وكوني سوزيوني ها مرتك روك يترككم لهم يجي دوم على الدرس لا تفارقه. قال توفى تهيني يا طالية هكو هكو وإنه حرمز درس لا تفارقه تكيهو لنا درسي وتكيهو لنا محاضرة وتكيهو لنا فتواه وتكيهو لنا نحين أمريكاوك علمه لا تفارقه تكيهو لنا فالعلم قام وارتفع وجوجا قالية علم جو هاجو إكينا درجة إكاو جو وصل درجة وكذا هذا فضل الله يؤتيه ما يشاء ولو تكف من عزم يومك وانزعه وتكف السلام ولا لعبي كم يعزم سبحانه وتعالى حولك ترتيب زوني سواد إنجر يوفنا ولن تنال العلم نشوني كانوا هنا العلم إلا يتبقى غازي على زنو غوزين ما يكون يميزه فضل العلماء لو تكزوا نزيون يا أنتم أين نحن اليوم هو نزيوني ورنوا وتهينوا وحرموا أمة كاملا أين وانزوا عربي من الشيء لا يمتعوا فلان ولا ميتي مانزا ولا يجا ويجا يا أنتم والله كما تنوا مبينوا كي درسي نرام فضل العلم والعلماء يا أنتم والله حرم موقف يمرو تهيحي من الشيون يمرو حرم ربيتو كالجلازم عليكم نمشي نبرا بوكيري أن لحوم العلماء مصنوم زين مزهو وليم ونزيون إزوزي تلوسو نمرو يلسو مبلوكا نلوسو مفا أو إما نمرو فومو وإما نمرو يفي يروه وإما نزيوم وإما حياة وإما نغوزيج لحوم العلماء مصنوم نوصو حرموان زيون سون الكيمي حصل ما نكاو وحميجو يورو قوة نكاو من الله عليهم من نعمة العلم والهدى نقوها ولك علم أو تكوف أو كوف ونواهم يوتونابا ولك كذا ولك كذا ولك كذا سبحان الله ايوه بس هو نواهو نقوها هون سوكيمي نوصو وحرموان رواهم يعزبوا يوو بتليشا أو بيشا يبتالا نقوم نكاو قبل وفاتهم أراوي جافا شاو فيمي ويهاو أراوي جافا وفيني هورا وجافا عليكم بإكرام العلماء نريتكوزي من فديوات روانيك حشمة روانيك أتكوف روانيك خير روانيك بركة ثم يدود لليوهرن علم وتكوف السلام فخذني إن شاء الله ترى أناس موربان قجو نوارو وتكوف وهادي وتكوزي يوني نم نيكاوز وريدي نم ترومي صلى الله عليه وسلم إما صحبة وتبية وتكوز نم ترومي صلى الله عليه وسلم إما صحبة وتبية وحيم حسن مم ترومي وصوم على يده حسن مم حنوان ترومي صلى الله عليه وسلم منهم من بني موسى سيدنا أبو بكر الصديق وعثمان وعمر وعلي وخير ذلك والعباس
كلهم تلاميذ إكوكه صلى الله عليه وسلم. طيب كيف حالنا اليوم؟ نتومي هلاوة إيه رجع بلاس يمتومي له سيدنا أبو بكر الصديق رضي الله عنه. كيف حالنا اليوم؟ اليوم قسيجة أبو بكر الصديق هلاوة إيه رجع بلاس له سيدنا عمر إكو عمر حكوته كوز أبو بكر الصديق رضي الله عنه. يوما دوم رياجي لي سيدنا عثمان أجامم يا عثمان يا عثمان أبو بكر الصديق هكذا هكذا هنا زي نقوزي كان جيم كباتي نريا كوفانا نقوزاتو لازم عمر هجار يضاما كذلك زي نقوزي كان جيم لنو جور يجزا ما لازم باهي باتو جم دفانا ما شاكا نيجي نقول زابري لي وهيك وجي بها موكيني وكتي عمر ياك وكتي سيدنا أبو بكر الصديق ياك خليفة وهو إسلامه بس ياك يا راعي يا كم كازن أميناوي نعمر وخير ذلك ورجيم أبو بكر هجه فارك إياك ضمن له يا رجل ضمن هو إسلام عمر بن الخطاب بس يا كم كازن أميناوي نورجيم ليلة جسنا كذا ضمان يهولم كازن داوي يهولم كازن راعي داوي زينو قصدا كان يهذا بري دي جنتي كهويشي لي يا إزو أبو بكر الصديق يا كامان دا تكاو توعي تكاو هنا هن من أي كاو يا أمريشا إكاو إزو زلا ولا نمني أزيمكو نمتومه صلى الله عليه وسلم حين يا هم تكاو تكاو توعي ليوري وصل درجة مين أول ضمانا نمين لا كاو توعي جانا ليو مين أول ضمانا وين أول مكازي ليو مصوت أي زي كاو نمني أزيمكو سبحانه وتعالى ينزاوني زمتومه يا هم بكو عجبا من أول ضمانا يو دي مانا مبلغ تعالى إزو نزانو مدلو صح؟ إذن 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 هاو كان إلو كباتي وطاها يكبالو كاران وين دولو كذا لا كله حين منوطا ديكي يكيلو كباتي ولو نص كيلو مغنى راهون إن شاء الله مغنى راهون أولي واتكو في إسلام وحرم درسي همارزي زنو درسي زخير إكاو زوهو نسوان إنغري جوكو هنا نوتكو فوجي ميغني موتكو فوا علمو من غني موت كفوا تهمره ولن علم لو تكزوا عليهم هو كانوا ريداو والله من يعزمك سبحانه وتعالى أرد يحرم القرآن وكاي الشهودية شهد الله أنه لا إله إلا هو وأولو العلم قائما بالقسط يعزمك سمعنا هذا مثل يا ربوه يعزمك سبحانه وتعالى أبو كير شهد الله أنه لا إله إلا هو الشهودية وين يعزمك سبحانه وتعالى هو تكفها هو جبر وهاه هو كيل وهاه هي علم وهاه وكاكبات الفوم وحرم يدنيا وحرم عالم كاملا إلا الله إكاتم يعزمك سبحانه وتعالى وأولو العلم هو بلواك وشهودية والملائكة وأولو العلم خائما بالقسط جواك ولوك بعد من يعزمك نملائكة لوليه من الله عليه بنعمة شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولي العلم قائما بالقسط إذا إكان وصل ياهو وتكوف السلام نورا موكايا رازم يعزم مغو هنوها شهودية إجامة نزيم إيسي كانت كباني إيسي كباني وصلي مواليه إيه رازو وانوان إكام روها ونو حرماو قابو إناو كنيوم مغونا وكوه وشاء وهو تكوف وصلي مم يعزم سبحانه وتعالى ياهو ناري وزنغرين إليري جوجو هنانا نو تكوفيكا روالون وحرما شايف بشهاو يعزم يا وانيكا ليزو سيتين راوانيكا شمبون يا وانيكا إن شاء الله وهيم وحرما زي منابر حين وسيكو وحرما زي جوما وحرما زي فوموتي وحرما زي فومبيلي وحرم كله في كل مكان يقولون قال الله تبارك وتعالى وقال رسولنا محمد صلى الله عليه وسلم هل إيمان وكاريوانية ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين إيجا أمرك وكير حمد أمر أو قبل حزيا كير حزيني تكوفه حمد أمره بروا ويروها من عزمه سبحانه وتعالى
Engabo mdogo wake ni hamada huo, engabo mdogo mtukufu hamada huo, kabati haukaundu wa kuharithi mtume sallallahu alayhi wa sallam. Innama yakhsha Allah min ibadihi al-ulama. Watukufu Islam, izo dola anzaroni saukaini naritukuzo wa nazioni wa harimwezi parihani hao be ilmu yoni tukufu awe mafuti watu lelo ikaungu hawa ni kensifa inu nariwanze nariwahishimu ritiwarende marashi wa harimwaze nongo zoti ritiwarende dekorasyo harimawo silamu enye nariremni azimu subhanahu wa ta'ala nariremni azimu subhanahu wa ta'ala yauka alim minan ulamaa وهذا هو موقف يوكا يا أذل ورفعه الله سبحانه وتعالى نور من يعزم سبحانه وتعالى يمتقوزا نور من يعزم يمتزاو نور من يعزم يمنكان ويكاو صوت بياك واتمر يا شداه لنبا بيو ونحن اليوم قال وصلوا درجة وحرما إمي كنت يهاتو وحرما زي حلقات زحاتو وحرما إلم نريك وهم وبل وشاش وحرما ونزيوني وليمو وهم نورو لا إله إلا الله لا إله إلا الله ولو إجيت من يعزمه سبحانه وتعالى بعد وتقف من يعزمه سبحانه وتعالى وهو قوة قوم نوتي بيابية نمي تومي وادوغا دوان زيوني وادوغا دوان زيوني نزيرو دانيلو وحرم زيتي وحرم ميجي وحرم ملاه وحرم زنغو زوتي بيا ونوازنغ مانيه زباريني هاوي عكاكاري توشي نمي روزيه وان زيوني hauka karitu shilezo mwanzao karitu shilezo mtumeanzao wanwada ganiha thumma niyezi mbuha sisi liba linu liba kisha uharimwe miji uharimwe zeti uharimwe malaho nasalu Allah subhanahu wa ta'ala attawfiqi wassadadi ala ta'atihi kuna liyonga mbunao wala unikao nuwabawu kaya wano alazimu watulili waishilie au waishilie au wawzisawalimu wano wano wafuti lelo mbuha rabi okeiri هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون إما ونواو ويلي ووساوى قوصني ممي عزمه أو قوصني وزيقو إكاو نور ليو حرم المكوتي وحرم الزهات ونواو تساوى بل حين بغيلي درجها آبو إمريكاو رياشر يارمو إبلاسيها قوصني ممي عزمه سبحانه وتعالى يا جهاتي وبحمد الله يعزمك يا مهاتي ومتقوفو فوصل من يعزمه سبحانه وتعالى ونجي السلسلة إن شاء الله قرمون يعزمك لنيو حتى رتميزي سلسلة حسين علمه فضل العلم والعلماء أو تكفوا علمه نالو تكفوا هو نزيون إن شاء الله إن درسي كاو غريب وورا كل لوك إن شاء الله حين وكاتي أو حين ميزي غري جوجاني ومرة درسي يميني يتونا ينو يجوغو بعدين إن شاء الله درسي همدا زينو زيجوغو نيسا او تكوفو هم كوتينو نزي بركة زهمي كوتينو حوصو نماسي كونو للو حاضرين نانو وزينو غاو عن طريق الإذاع حرما إزي راديو نعزم داروكو ويسوتي بيا يارجعي ليري كمين ونمو عنوكاو واجوغنا العلم يجو رفاي إفاي ملهوهاتو إفاي ونوهاتو إفاي مجيهاتو إفاي يديني الإسلام إن شاء الله تبارك وتعالى نقول روكو ويراسي للوغانو نانو ويشياو هزاهي رب العالمين نعزم داروكو ويهزاهي جل جلاله هذا وبالله توفيق والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.